واسطہ ما تربت ءِ ہما میتگ کہ ملکی باگ آئی ءِ نام ایں اور سوشل میڈیا ءِ توکا ہفتگی ءَ گیش ایں کہ اے میتگ، مطلب سوشل میڈیا مشہور ایں سک کہ ادا مردمانی لوگ و مردمانی پس و مردمانی دلوت و اے درا افیکٹ بوتگاں یک جنی ءِ دستا۔ ما اتکگاں ہمے پوائنٹ سرا، ادے ہما مردماں کہ چشم دیدیں مردماں کہ آہاں واقعان دیستا، ما آہاں چہ جست و پرس کنیں کہ چے وڑیں ویل ادا بوتا۔ اے وہدا مارا اے لوگ ءِ یک ورنائے موجود ایں، محمد موسی۔ ما آئی ءَ جست کنیں کہ شما بگوشے مئے چاروکاناں کہ چونیں واقعہ ءِ بندات ءَ چی بوتا و ادا چی بوگا ایں؟ سر جی، ما ابتدا چہ تقریباً ہما اے گپ ءَ را کم سے کم سالے بیتیں، کمے گیش۔ اور ما ادا ابتدا چی مئے راہانی سڑک اچ کہ پل اتاں، اے پلانی توکا مطلب شتگا رگسری پل یک بن دیگ بوتاں۔ ما شک کو کہ شاید مردمے، بلے ما مردمے سرا بار بار کپتاں، برے اے جاگہ بونی، برے آ جاگہ بونی، ما چرا اے مردمی اندازے نئیں۔ گڑا چیا کہ ما ادا چہ پد گڑا کوشش، انتظار، انتظار توکا چہ ما چارا مطلب لاسٹ ءَ سنگے جنگی شروع کوت۔ سنگے جنگ ءَ چہ پد لوگانی آس جنگی شروع کو۔ لوگانی آس جنگ ءَ پدا ہما انتظار توکا ملا میاں ادا اودا کت، کم سے کم ہمے ملانی مویا چی کنگا چی کم سے کم 3 لکھ و 50، 3 لکھ خرچہ بھی سر اتکا۔ خرچہ اے سال ءِ درمیان ءَ کتا شما؟ جی ہاں، ما خرچہ کتا، ملا میاں ما باز کتا۔ لہذا مطلب اشتگا ملانی گما نبوتا و جن ہم جواب دیگا، مطلب اشتگا من در نیاں، شما درائے۔ من در نیاں، شمارا درگیں ادا چی، و اے جاگہ ما وتی قبرستان کہ شما ادا چی درائے، ما شمارا ادا نیلی نندگا۔ لہذا ما ہمیشی تنگ اتکا، ما چرا مئے گونڈو سجے زنی مریض بنتگاں۔ مئے کسان چہ مزن مئے جندے ہوش بھی برجا نبوتا، بازار بوتگے، بس زند گوں لوگا بوتا۔ اگر من لوگا ہم بوتگاں، پشی ءَ کوان جتا، مئے خیالا شاید بر چی بو۔ انچو مردم زنی مریض بنتا۔ خیر، عوام گوشی بلکہ مردمی، بلے مردمی اے حسابا نئیں۔ چیا کہ ما وت نشتگاں، مئے دیم پہ دیم چو شش ہشتی مردمے کہ 10 مردمی، ما ہمیچو گندا مطلب اشتگا آ جاگہ بونی، آ جاگہ توسگائے، ششی ہشتی مردم دیما آ کشا بون کو۔ و لہذا یعنی باز مردم توکا اے واقعہ بوگا۔ بالکل ہمے سبب بوگا، ہاں۔ اوشتاتگے ہمدا تو یکوئی ادا سوچی جاگہ پدا اودا۔ بالکل سر جی، مئے دیمے گپی، ما وت گندگان نی۔ خیر، ہر کس نو مطلب اشتگا وتی سوچا، ہر کس مارا چیزی شر سمجھی، چیز غلط سمجھی۔ و لہذا چونکہ ما گندگان نو خدا بزن جنے جندی یا کہ خدائی عذابی برحال بوت کن، بلے انسانی بوت نہ کن ہچ وڑا۔ چونکہ انسانی بوتیں، لازم سالے توکا، 8 ماہ توکا چی لازم از ظاہر بوت و گرگ بونا۔ مطلب، اے درمیان ءَ شما کوشش کتگ کہ اگاں مردمے ما چہ وڑی نہ وڑی ءَ شیرکائی جاگے ءَ بوشتاں، بسرپاں، دارے بگیجاں، اے وڑی کار شما کتگ بندات ءَ؟ بالکل، ما سرپتگاں، چارتگاں، ہمے علاقہ، ما اچی علاقے ہر جگہ تو درچکی چیرا بنندے، دومی مردم ترا نگندی۔ تو آئی ءَ گند، بلے آ ترا نگندی، ما چچو کوشش کتا درگیجگ ءِ، بلے انسان ءِ درگ ءِ وڑ ہچ وڑا نہ بوتا۔ نوں لہذا ما دم برتا، ما سوکی بوتگاں، ما ملا میاں چیز ہم جتا۔ نوں ما لاسٹ ءَ شتگاں، تئی چیا، تئی ڈی سی صاحب ءِ کرا شتگاں۔ و دگہ بھی ادا مئے ہمساہگے ہستیں، آ بزگ بھی ہمے مجبوری ءَ چی در اتکا شتگ بوتا، ترسا چی وتی برات ءِ لوگا تئی ٹوٹل شمئے بازار ءَ میتگ ءَ ٹوٹل چنچو لوگ متاثر آں؟ کم سے کم بہ بنت ہما 10 یا کہ 15 منی اندازہ 15 لوگ توکا۔ متاثر۔ جی ہاں۔ اچھا، ادا گڑا شمارا مطلب، ادا اے 15 لوگ کہ متاثر آں، شمارا کسے ءَ گوں دعوا ءِ، دشمنی ءِ، اے وڑیں چیزے نیست ایں؟ جی نہ، ہچ نیست ایں۔ چوشیں مطلب سوچ بھی مردمے ءَ کہ شمارا دھمکی داتے جاگہ خالی کنے، ہچ، ہچ۔ ما جاگہ پلاٹ کناں یا اے وڑی مافیا یا چو بچہ شہرانی تہا اے وڑی مافیا باز نا؟ جی ہاں۔ اے وڑی چیز نہیں؟ جی نہ، اے وڑی چیز ہچ نہ بوتا، ہچ۔ بس ما ہمیچو گنداں، بس ہمے آس ابتدا چی ہمودا چی صورت شروع بوتا۔ اے حالانکہ ما مرچی مارا کم سے کم 8 ماہ یا کہ 9 ماہ بھی ما یک حسابا برداشت کتا، ودل ملا امیا کتا۔ نوں ما ہار وارتا، ما نوں ہمیشی آخر کار ڈی سی کرا شتگ، مطلب ہار وارتا، ویسی جاگہ سیلاب زدن جاگہ ای۔ نوں چیزے مردم استے فلاٹ رستا، چیزے نہ رستا، و چوناہا و کسی اگر ہمے علاقہ توکا بھی یک یک فلاٹ اگر رستا، آ چہ جاگہ دوستی چی در نیاتکا، اودا نہ شتا، ای جاگہ نی دوستی چی۔ نوں آ نوں مطلب شتگا، نوں چون وتی سر وت مصیبت کن، وتی لوگ وت چون آسو جان، دومی مردم چون نقصان دا، اے چیز نہیں۔ کہ اے مردم شما کہ در اتکگ دگہ جاگہ شتگ، شما دگہ جاگہ وت زرتا و بستا؟ جی نا، ما اے ہمیشہ کہ گورنمنٹ ہمے ملکی باگین سیلاب زدہ کہ بوتگ تا سریکان، اے چلو مارا جاگہ داتگ، نیوز ساتھ مارا حالا، ہمودا پارٹی سجا نشتہ نا، بستی اکثر ہمودا شتا۔ اے پشکپتگی مردم ہر کس کہ جاگہ نرسا، نو جیسے کہ ما شش براتاں، شش برات یک پلاٹے مارا داتگی، نو ما مجبور یکی جاگہ سر نشت نہ کتا، ما ہمدا گزارہ کتا۔ نو اے انصاف بکن، شش برات یک پلاٹے ہم جاگہ کت نہ کن۔ مطلب شمے اگہ اے مسئلہ حل بہ بی، شما گوشے، ملا و میاں بہ بی، شما وتی جاگہ یل نہ دیت؟ جی نہ، ما یل دیگ نہ لوٹاں، مے جاگہ و جاگہ نہ، و لہذا چونا حق ہستی کہ مارا زمین برسی، چیا کہ مارا ہما پشکپتگی مردم کہ مارا نہ رسیتا، و چونہا ما چو جاگہ جند یلہ دیگ نہ لوٹتا حقیقتا۔ مطلب شما کہ چدا در اتکگے، شما چدا در اتکگے، دگہ جاگہ شفٹ بوتگے، اود شمارا مسئلہ ہچ نہیں؟ اودا مے بلے آپے تنگی، مے جیسے کہ لینے تنگی، اودا مطلب اے وڑی مسئلہ نہیں؟ نہ، اے وڑی مسئلہ نیست۔ اچھا۔ اے وڑی جنی پنچایت، اے وڑی مسئلہ نیست، گونڈونی زند بھی سکونی۔ الحمدللہ، بلے ادا چی باز بہتر، ادا مردم انچو زندی مریض بنتگ بوتا کہ ما گونڈو یا گوشتا ادا پاد اود، مطلب اے لوگ در آ لوگ برو، ڈائریکٹ جواب دات من نرو من توسی۔ مطلب شما ٹوٹلی فیملی، شما ہمے ہشتیں دہیں ہرچی کہ لوگ متاثر ہے، شما پکا کنفرم ہے کہ اے جن نی مارا؟ بالکل جن نی یا کہ خدائی عذاب، برحال اے انسانی نہیں۔ اچھا۔ اے جن نی یا کہ خدائی عذاب، اے نہ گندگ سودیں، بلے جن انسان ہچ وڑا نہیں، انسانی بوت نہ کن۔ مطلب کسی سوشل میڈیا مشہور ہیں کہ گپ جتگ گوں مردماں گوں؟ بالکل گپ جتگ گوں، جی، گپ جتگ۔ تو تئی موجودگی ءَ چیز بوتگ؟ جی نہ، منی موجودگی چیز نہ بوتگ، چیا کہ ما یک رندے دا لوگا چہ در کتگ، پہ مست نیمگا روگ، من وتار چار پنچ سنگی جائی چشے بونا چی، من گڑا جلدی دیما شتو، من پس لے مردم آواز دے، بیا کہ مچی مارا سنگ جنگ، مارا ترسی مروے وتی لوگا سری کننا۔ ما ہمیدا ما ترسا شتگ سری کننا۔ بلے، بلے۔ نو گڑا اودا چہ مارا بیرا دوشی مروے مارا ترسی، مئے مردین ءَ دنے ما مطلب انتظار کن، مئے کر ما نشتاں تاکہ مغرب ءَ چہ بعد ایشی سنگ جنگ شروع کو تاں کہ عشاء بانگ ما ای لوگ موجود بوتگاں، یک حساب سنگ جنگ شروع بوتا۔ نو لہذا شما گڑا شما فیملی سرکار ءَ چی چی لوٹ کن کہ مئے اے جیڑہ بیا حل کن یا مارا دگہ جاگہ بدے؟ مئے سرکار ءَ گوں گزارشی یا والے سین تک مسئلہ جند حل بہ بیتی، مسئلہ اے مسئلہ حل بہ بیت۔ بالکل مسئلہ حل بہ بیت۔ بہتر ہے۔ بہتر۔ من بلوچستان اپڈیٹ ءِ منتواراں کہ ایشاں مئے گوما اتکا ہمراہداری کتا۔ اے جندے سلسلہ ءِ بارہ باز چست ءُ ایر ءُ گپ جتا کہ شما یعنی کہ باز تکلیف ءَ، ما شمئے گپا یعنی کہ دور رسائیناں، یعنی کہ مردماں یعنی کہ پہنچائیناں۔ شمئے مسئلہ چی وڑا بوتے ادا اے لوگا؟ اے تئی ناکو لوگ ہے؟ جی، او ناکو لوگ ہے۔ ادا مسئلہ چی بوتے؟ مسئلہ اولی ہمیں بوتا کہ جندا یعنی کہ بری کورے نیمہ کم چو بن داتا، بری اینسے بن داتا، اشاں گوشتا چی کسائیں آسے، کسائیں چیزی۔ ایشاں اینگو آنگو گرا وتی حساب ملا اینگو آنگو زر داتا، ملا 3 لکھ کو اینکہ باز داتے گوستہ تکلیف بوتا۔ گوشے نہ شتا، آخر کہ حد اتکا ہمیدا تکلیف چی، ایشا گرا لوگا چی سوچگ باوجود کہ دگہ یعنی کہ نقصان تی، آخر دلوتاں گو پساں گو یعنی کہ ہما سوتکا انکارے کہ سوسگا شتا، اے دست کد کدی یعنی کہ سوتکا گو ٹپی کتگاں، آ بلائے کتگاں۔ نوں ہمے وجہ چی نوں دیما چو آس لگتا شو چمے وت دیستا جی ہو، مئے دیما آس ول لگتا، ما چم وت دیتا کہ من وت گواہی دیاں کہ من کو آئی جن نہ گپ دوگی۔ گڑا ما ادا آس توستگا دوبارہ انچو آ دا آسی انچو روک بو منی دیما وا، من چار واقعی جن نی، چو انسان کس نی ادا آس روک۔ بس اشیا کشتگاں، کار جتگاں، یعنی کہ آخر گڈگر کتگاں، چو مہارا چو پچ کتگاں۔ نوں دگہ کچکی بی بی، یعنی کہ کچک، یعنی کہ مہارا چو پچ کت نہ کا انسان وا دست پر نی نا، اے جن ہمے حساب کتگاں۔ پچ کتگاں، کشتگاں، دور داتگاں۔ اول سرا ما شمے بلوچستان اپڈیٹس والانی باز منتوار ایں کہ شما اتکگے وتی قیمتی وہدا چہ وہد کشتا و اے کہ بیکورڈیں ایریا واسطہ کہ اے ایریا ہا تقریباً 7 ماہ بگیر تا سالے لگ بھگ یعنی کہ افیکٹڈ ایں۔ اے ادا، مطلب جناتاں قبضہ کتا و مردمانا تنگ کتا، اشانی لوگانا آس جتا، تکلیف داتا، اشانا پہ مطلب اشانی پسے کشتگاں، لوگ و جاگہ تباہ۔ شما وت اتکے لوگے بندیں، مردم ادا نیاں، مردم شتگاں، مطلب دومی جاگہاں کہ مطلب انچو کہ شما ساریا بھی انٹرویو کتگ ہمے مردمانا کہ آہاں شمارا گوشت کہ مطلب ما ذہنی مریض بنتگ بوتگاں۔ نوں ذہنی مریض کہ مردم کہ بنگ شروع بیتیں، گڑا گنوک بیتیں، گنوک چہ بہتریں چہ تو دگہ جاگہے آ برو۔ لیکن ادا سمپل ایشیں کہ جناتانی قافلہ ادا اتکا، ادا ایشانا افیکٹ کتا، افیکٹ، ایشانی لوگ بن داتگاں، ایشان بازیں نقصان داتا۔ او من درخواست کئیں، مطلب لوکل گورنمنٹ، ڈی سی صاحب ءَ، مئے منسٹرز کہ ہستاں، ما درسینانا درخواست کئیں، خاص چیف منسٹر بلوچستان سرفراز بگٹی صاحب ءَ کہ آ وتی مردمانا، وتی فورس ءَ را مطلب دیم بدنتی، ادا تحقیقات بکن، ادا ملا میاں ہرچی کہ کارتی، ادا بیاہنتی، تحقیقات بکننتی، بچارنتی، تاکہ اے کہ مسئلہ کہ انو پیش اتکا، اے مسئلہ یک حلے در بیتی۔ اے غریبیں مردماں، ایشانا انچو زر نی، انچو مالیت نیستیں کہ برواں پلاٹ بزوراں، پدا برواں چار دیواری ببنداں، لوگ ببنداں۔ اے باز تکلیف باں، تکلیف باں اور ایشیں کہ چیف منسٹر ایشانی واسطہ یک حلے در بگیجی تاکہ اے سکون زندگی ءَ بننداں، وتی لوگ و جاگہانی سرا ببنداں۔ مڑادار، انچوش کہ رحمت گوشگا، باید ہمیشیں کہ اد انتظامیہ اے واقعاتانی تحقیقات شر بکن۔ تحقیقات ءَ چہ پد مردمانا فیسلیٹیٹ بکن کہ واقعاتانی وجوہات چیاں۔ آیا واقعی جنانی قافلہ اے یا کہ دگہ انسانی ناشرکاری کہ مردمانا چہ لوگاں درانڈیھ کنگا ایں؟ الطاف بلوچ، بلوچستان اپڈیٹ، تربت۔